السلام علیکم، منی نام آتار ایں، من جدید بوائز ہائی اسکول ءِ اسٹوڈنٹے آں۔ او مرچی گورنمنٹ بوائز جدید اسکول ءَ پروگرامے بیتا انٹر اسکولانی، یعنی کہ ڈسٹرکٹ ءِ تمام انٹر اسکول اشی توکا بیتگاں، او ما بھی حصہ زرتا اشی توکا۔ او من فرسٹ پوزیشن حاصل کتا۔ من منت واراں مولانا ہدایت الرحمان صاحب ءِ کہ اے وڑے پروگرام جوڑ کنتیں، او اے وڑے زیادہ پروگرام جوڑ بکاں، گوادر یوتھ ءَ دیما بیاریتیں۔ باز باز منت واراں مولانا صاحب۔ مرچی پورا مئے ڈسٹرکٹ گوادر ءِ کہ ہمے کدہ مئے اسکولاں، گورنمنٹ اسکولاں، پرائیویٹ اسکولاں، دینی مدارساں، سجنانی گونڈوانی درمیان ءَ یک سیرت النبی صلی اللہ علیہ وسلم ءِ موضوع سرا تقریری مقابلہ بیتا مرچی ڈسٹرکٹ ایجوکیشن ڈپارٹمنٹ ءِ طرفا چی۔ و الحمدللہ یک بہترین محنت کتا مئے افسراناں، خصوصاً عبدالوہاب صاحب، آئی پورے ٹیم ءَ، و مئے ہیڈ ماسٹراں، مئے دینی مدارس ءِ ذمہ داراناں یک شریں بہترین تیاری گوما وتی گونڈو راہ داتگاں۔ و یک بہترین مقابلے، مقابلے مقصد ہمیش ایں کہ مئے وتی گونڈوانی طالب علمانی کہ تہا کہ ما صلاحیتاں آپ دیما بیایاں اور حضور صلی اللہ علیہ وسلم کہ ماہ ربیع الاول ایں، آئی سیرت ءَ چہ مئے نوجوان، مئے کسان زاگ آ روشناس بباں۔ و ہمے سلسلہ ما اے پروگرام انعقاد کو۔ ما ایجوکیشن افسرانی، تمام ایجوکیشن کے اسکولانی ذمہ داراں، دینی مدارسانی ذمہ داراں، پرائیویٹ اسکولانی ذمہ داراں کہ حصہ زرتے و ما طالب علماں کہ اے مقابلہ تا حصہ زرتے، ما سجناں مبارکباد بھی دیاں، خراج تحسین بھی پیش کنیں۔ مرچی مئے سیرت النبی صلی اللہ علیہ وسلم ءِ تقریری مقابلہ پورے ڈسٹرکٹ ءِ اسٹوڈنٹ ادا موجود بیتگاں۔ اورماڑہ ءَ بگر دانکہ جیونی ءِ پوریں علاقہ آنی گونڈو ادا موجود بیتگاں۔ آیانی مقصد اصل بنیادی صورت ءَ ایم پی اے مولانا ہدایت الرحمان صاحب ءِ آئیڈیا ءَ کہ ما کہ استیں سیرت النبی ءِ حوالے ءَ چی مناسبت ءَ چی یک ڈسٹرکٹ لیول ءِ تقریبے بکنیں، آئی ءِ توکا نہ صرف اسکول ءِ، سرکاری اسکولانی گونڈو بیاینت ءُ تقریر بکناں، بلکہ پرائیویٹ اسکول اور اے اولی رندیں کہ مدارس بھی گونڈو کہ استیں مئے گونا ہور بیتگاں۔ و ماشاءاللہ زبردستیں یک ماحولے اور تقریبی ءَ۔ اے اسپیچ منی ہیالا یکے چہ دومی ءَ شرتر ءَ، آ چاہے مدارس ءِ گونڈوانی بیتگاں، آ بالکل فرسٹ پوزیشن درست منی ہیالا ہر کس ءَ اگاں 21 گونڈو ءَ تقریر کتا، دروگ کہ استیں حقدار اتاں۔ سک شریں کہ استیں ماحولی ءَ۔ اور ما ایم پی اے صاحب ءِ شکر گزاریں ایجوکیشن ڈپارٹمنٹ کہ آئی ءَ کہ استیں اتک اور مئے حوصلہ افزائی کو گونڈوانی اور آئی ءَ کہ استیں کیش انعامات داتاں، فرسٹ پوزیشن ءَ 50,000، 30,000، سیکنڈ پوزیشن، تھرڈ ءَ 20,000 ءَ۔ اے کیش اور پدا دگہ کہ استیں شیلڈ اور حساب کتاب دروگ کہ استیں داتگ ات۔ تو مجموعی صورت ءَ یک بہترین مرچی ایکٹیویٹی ءَ ما کتگ ءَ جدید اسکول ءِ ہال ءَ کہ ایشی توکا پورا ڈسٹرکٹ انوالو ءَ۔ انشاءاللہ مئے کوشش ہمے بھی ایجوکیشن ڈپارٹمنٹ ءِ کہ ما کریکولر ایکٹیویٹیز، نصابی سرگرمیانی ہمراہی ءَ ہم نصابی سرگرمیاں ہم ما بکنیں۔ گوستگیں 16 اگست ءَ چی مئے اسکول پچ بیتگاں، ما آئی ءِ توکا، ما وتی تقریر ءِ توکا ہم ہمے گوشت کہ پنچ مزنیں ما فنکشن کتا، آیانی توکا یک مزنیں تقریبے آ مرچیگینے اور ما دیمترا ہم کہ استیں وتی اے ہم نصابی سرگرمیاں کہ استیں جاری و ساری کنیں کہ آئی ءِ توکا گونڈوانی نہ صرف کانفیڈنس لیول بلڈ اپ بی، بلکیں کہ استیں آیانی کمیونیکیشن اسکل ڈیولپ باں اور مستریں منی ہیالا مرچیگیں دور ءِ 21می کرن ءِ یک لیڈرے آئی ءِ توکا دگہ کوالٹی بھی باں، بلے یک مستریں کوالٹی ہمائیں کہ چون کمیونیکیٹ کن، آ چون وتی گپ ءَ ایر کنتیں۔ گڑا اے وڑیں تقریری مقابلہ مئے چکاں اے انیبل بنائیناں، اے قابل بنائیناں کہ آ وتی گپ ءَ کت بکننتیں گوں دلیل ءَ ہرچ فورم ءِ سرا۔